اللهم كن وليك له حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليم بحافظا مقائدا مناصرا ودليلا معينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. رب صلی اللہ محمد واجل فرج آل محمد. صلوات سارے صاحبان بلند آواز نال پڑھو. صلوات علی تھوڑی ہوئی عبادت ہے جن وچ لا شریک بھی شریک ہے بلند تر صلوات. نعرہ تکبیر اللہ علی دا بھی خالق کے ہر بندے تے واجب خالق اکبر دا نام باواز بلند چاو. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر. چند بندے اج بھی شامل نہیں پے ہوندے نعرے چ میری گھر دی مجلس بانے دی حیثیت چ حاضر. تساں اونچا نعرہ لاونا نہیں میں اپنے ٹائم وچ ہی او نعرہ لوائی رکھنا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام. حسینیت سب بولو حسینیت. بلند آواز نال بولو حسینیت. اس طرح نہیں مجلساں حسین بادشاہ دے نام نال منسوبن. ہاتھ بلندوں میں بولو حسینیت. یزیدیت اہل بیت دشمنہ تلانت اہل بیت دے ہر دشمن تلانت پاک سید آدے قاتلان تلانت. سلوات سارے صاحبان بلند آواز نال پڑھو. صلی اللہ محمد. سب تو پہلے پہلے دعا بانیاں نے مجلس دائے تمام خرچ خرجات لنگر نیاز مالک اپنے دربار منظور فرماویں. جتنے ادار اس ویلے رات دے ذکر پاک کے جتنے جتنے قدم تٹ رہے ہو مالک تھانو ہر قدم تے اس دا اجر عظیم عطا فرماویں. کوشش تے کیتی کرو متا امین آکھ لیندے ہو. جڑی دعا کسے جات تے بھی قبول نہ پئی ہوندی ہوے مجلس پاک وچ قبول ہوندی ہے. جتنے ادار ذکر پاک وچ نیک شرعی حاجات لے کے آئے ہو مالک تھانو یہ دعاواں اپنے دربار وچ منظور فرماویں. جتنے مومن بیمار ہیں ساڈے بابا جان بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مالک شفا کاملہ واجل عطا فرماویں. جتنے مومن بے اولاد ہیں صدقہ سین عمر رباب دی اجڑی جھولی دا مالک حیاتی والے بے عیب پتر عطا فرماویں. لکھاں کروڑاں دی کو دعا مالک ساڈے پردے والے امام دا ظہور جلد فرماویں. صلوات سارے بابا دے بلند پڑھو تے میں نوکری شروع کر دیواں. ثاقب جہاں پہ راج ہے واللہ حسین کا. اردو زبان دی چار سطراں تو پاک ذکر دی ابتدا. کوئی لمبی چوڑی مجلس نہیں منٹن دی حاضری گھر دی مجلس بانی دشی تے حاضر. میں کیا عرض کیتا ہے ثاقب جہاں پہ راج ہے واللہ حسین کا خلد برین عرش مولا حسین کا. جڑے بول سکدے ہو یار سر نہیں زبان ہلائی کرو ذکر پاک وچ بیٹھ کے. ثاقب جہاں پہ راج ہے واللہ حسین کا خلد برین عرش مولا حسین کا وہ بچپنے میں دیکھ عبادت کے واسطے پشت نبی بنا ہے مصلی حسین کا. سارے علی والے ہاتھ بلند کر کے بولو حیدری. زندگی دراز ہوے مالک تھوڑا بس دے رکھے تو سب جیو تو جیو تھوڑے بچے رجیو مرتضیٰ بھائی کہ میرے پاس میں چھوڑن لگا ممبر مہمان لگ کے ساڈے بھائی ہیں بادشاہ دے مذاق خان تشریف فرمائے جلدی تو جلدی انہوں دے حوالے. ایک گل میری یاد رکھ لو چنیوٹ میرا گھر ہے وطن ہے چنیوٹ والے جڑا بادشاہ حسین بندے نو اپنی مجلس وچ آ کے نہ بان دے وے اس اپنی جنت وچ کو نہیں آون دینا. گھرو جو ٹر آندے ہو یار مجلس پاک دی آ کے زینت بنے کرو. سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو. او بھائی خدا دا اپنا اصول ہے کہ
ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ। ਖੁਦਾ ਦਾ ਆਪਣਾ ਬੋਲੋ ਅਸੂਲ ਸਰ ਚਾਓ ਵੇਖੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਖੁਦਾ ਦਾ ਆਪਣਾ ਅਸੂਲ ਹਿੱਕੇ ਜ਼ਵਾਰ ਹਾਸਿਲ ਹਸੂਲ ਹਿੱਕੇ ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ ਮੇਰੇ ਪਾਸੇ। ਖੁਦਾ ਦਾ ਆਪਣਾ ਅਸੂਲ ਹਿੱਕੇ ਜ਼ਵਾਰ ਹਾਸਿਲ ਹਸੂਲ ਹਿੱਕੇ ਮਲਕ ਜੀ ਤੂੰ ਚਾਰ ਧੀਆਂ ਜਾਂ ਚਾਲੀ ਆਖੇ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਬਤੂਲ ਹਿੱਕੇ ਜੀਂਦੇ ਰਹੋ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਵਸਦੇ ਰਹੋ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੀ ਮਜਲਿਸ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਣ ਕੇ ਬਾਣ ਵਾਲੇ ਸਾਰੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਇੱਥਾਂ ਹੀ ਇੱਕ ਦੋ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਹਿੱਕ ਜਾਂ ਡੇਢ ਵਹਿਣ ਇਤਨੀ ਅੱਜ ਦੀ ਨੌਕਰੀ ਹੈ ਡਿਊਟੀ ਹੈ ਹਾਜ਼ਰੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਨਾ ਜੀ। ਇਹ ਜੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪੜ੍ਹੀ ਕਸੀਦਾ ਇੱਥੋਂ ਲੱਗ ਕੇ ਆਖਰੀ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਤੱਕ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਬਾਬਾ ਦੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਬੰਦੇ ਮੈਂ ਵੇਖ ਲਾਂ ਜਿੰਨਾ ਸਲਵਾਤ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ ਮਾਨਾ ਕੇ ਜੰਨਤ ਕੀ ਹਵਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਜੀਓ ਪੈ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦੇ ਰੱਖਣ ਸ਼ਾਨ ਸ਼ਾਹ ਜੀ ਹੁਣ ਜਾਂ ਬਹਿ ਜਾਓ ਤੇ ਹੁਣ ਜਾਂ ਮੇਰੇ ਪੜਦੇ ਰਾਵਣ ਨਹੀਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਹੋਵੇ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦੇ ਰੱਖਣ ਮਾਨਾ ਕੇ ਜੰਨਤ ਕੀ ਹਵਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਮਾਨਾ ਕੇ ਜੰਨਤ ਕੀ ਹਵਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਮਾਨਾ ਕੇ ਜੰਨਤ ਕੀ ਹਵਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦੇ ਰੱਖਣ ਤੁਸੀਂ ਜੀਂਦੇ ਰਹੋ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਕਰ ਬਲਕੀ ਜ਼ਵਾਰੀ ਕਾ ਮਜ਼ਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਕਰ ਬਲਕੀ ਜ਼ਵਾਰੀ ਕਾ ਮਜ਼ਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਅਗਲੀ ਸੱਤਰ ਯਾਨੀ ਸ਼ਿਫਾ ਖਾਨੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੋਰ ਆਸਾਨ ਕਰਦਾ ਯਾਨੀ ਡਾਕਟਰ ਹਕੀਮ ਦੀ ਦੁਕਾਨ ਇਹ ਗੱਲ ਜੇ ਲਿਖਣੀ ਸ਼ਾਨੇ ਹੁਸੈਨ ਦਾ ਮੇਰਾਜ ਹੋ ਜਾ ਸੀ ਲੇਕਿਨ ਭਈ ਸ਼ਰਤ ਵਜੋ ਸਰ ਚੋ ਜਿਹੜੇ ਗੱਲ ਨੌਕਰ ਬੈਠੋ ਕਮਲਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਕਰਬਲ ਕੀ ਜ਼ਵਾਰੀ ਕਮਲਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਕਰਬਲ ਕੀ ਜ਼ਵਾਰੀ ਕਮਲਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਸਰ ਹਲਾਵੇ ਯਾਰ ਜਿਹੜਾ ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਹਲਾ ਸਕਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਆ ਦੋਵੇਂ ਜੀਂਦੇ ਰਹੋ। ਅੱਛਾ ਜੀ ਮੈਂ ਲੰਮਾ ਹੋ ਜਾਸਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਤੁਸਾਂ ਜੀਂਦੇ ਰਹੋ ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦੇ ਰੱਖੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੁਬਾ ਦੀ ਮਜਲਿਸ ਪਾਕ ਸ਼ੁਰੂ ਹੁਣ ਤੱਕ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਬਲਾਤ ਖੜਾ ਕਰੋ ਖਾਂ ਆ ਵੇਖ ਲਓ ਜੀ ਬੰਦੇ ਨੂੰ ਸੱਚੇ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਠੀਕ ਹੈ ਇੰਨਾ ਵੀ ਘਰ ਜਾ ਕੇ ਆਖਣਾ ਅੱਜ ਕੁਝ ਨਹੀਂ ਸੁਬਣਿਆ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਸੁਬਾ ਦੀ ਮਜਲਿਸ ਪਾਕ ਸ਼ੁਰੂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁਣ ਤੱਕ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਤੱਕੜਿਆ ਹੋ ਕੇ ਬਾਣਾ ਜ਼ਮੀਨ ਪਕੜਵਾਣੀ ਹੈ ਤੈਨੂੰ ਆਪਣੀ ਚੁੱਪ ਤੇ ਮਾਣ ਹੈ ਮੈਨੂੰ ਅਲਮਾਲ ਤੇ ਮਾਣ ਹੈ ਸਰ ਚਾਓ ਜਿਹੜੇ ਗਾਜੀ ਨੌਕਰ ਬੈਠੋ ਸਾਰੀ ਰਾਤ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋ ਕੇ ਦੱਸ ਦਿਓ ਦਰਦ ਥੋੜੀ ਸ਼ੇਰ ਦਾ ਵਜ਼ਨ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਬਾਬਾ ਸਾਲ ਜੀ ਤਵਜੋ ਕਰਨੀ ਹੈ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਜਿਹੜੇ ਗਾਜੀ ਦੇ ਨੌਕਰ ਬੈਠੋ ਸਰ ਚਾਓ ਗੱਲ ਤੇ ਪੂਰੀ ਤਵਜੋ ਕਿਵੇਂ ਭਈ ਕਰ ਬਲ ਤੇਰੀ ਮਹਿਤੀ ਕਿ ਸ਼ਿਫਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਕਰ ਬਲ ਤੇਰੀ ਮਹਿਤੀ ਕਿ ਸ਼ਿਫਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਕਰ ਬਲ ਤੇਰੀ ਮਹਿਤੀ ਕਿ ਸ਼ਿਫਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਕਰ ਬਲ ਤੇਰੀ ਮਹਿਤੀ ਕਿ ਸ਼ਿਫਾ ਸਭ ਸੇ ਅਲਗ ਹੈ ਮੁਝੇ ਜਾਨ ਸੇ ਪਿਆਰੇ ਜ਼ਹਰਾ ਨੇ ਕਹਾ ਗਾਜ਼ੀ ਮੇ
سے الگ ہے جنوں اللہ زبان تھا کیتی یارو بولے کرو جنگے دراز ہوئے مالک تھوڑا مستے رکھیں مالک تھوڑی نیازہ قبول فرمائیں جی تو سمجھو جی ہو ایک دو شیر پنجابی زبان دے پڑھ دے بھی جی اندھے بعد ایک یا ڈیڑھ وین اتنی آئی دی نوکری ہے سارے مل کے باوا دے بولن سلوات پڑھو کوشش کرو کہ بھلا سارے رل کے کی پتا اچھی سلوات پڑھ لیں دے ہو مرتضیٰ بھائی دوست چنگا ہوں دے یک زبان یہ چنگے چنگے ہائے داری دوست چنگا ہوں دے چنگے چنگے مشورے دے وے چنگیاں چنگیاں سلاحیں دے وے پاک ممبر تکھلو کے مشورہ میں دیونا ہے سلاح میں دیونی تے عمل جناب نے کرنا ہے ایجی پروگرام ایک مشورہ دے لما سلاح دے لما بولو سارے مل کے باواز بلند صلوات پڑھو کر عزت علی دے لالا دی تینو عزت کرنے دا سواد آوے زندگی دراز ہوئے مالک تون مستے رکھن قصیدہ لکھنا لے بہت بڑے ملک دے ذاکر اور بہت بڑے شہر سائیں منظور حسین شیخ پوریا لے مالک انہاں دے جنت دے درجات بلند فرماویں آگ کی کرو آمین آج آمین آگ سو کل تھوڑے واسطے بھی کوئی آگ سی زندگی دراز ہوئے جی میں نوکر کر عزت علی دے لالا دی تینو عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لالا دی تینو عزت کرن دا سواد آوے کر عزت علی دے لالا دی تینو عزت کرن دا سواد آوے لکھ سجدے تون مسجد رکھن تو سامو جیو مارا صرف تیری جیب تاش ساپت نہیں بیٹھو یا چونکہ میرا گھر چنے اوڑے چلو میں غلطی کر بیٹھا ہاتھ بلند کر کے بولو ہے دری زندگی دراز ہوئے مشورہ میں دے وڑے عمل تو سا کرنا ہے سر چاہو تو غلطے پوری توجہ کی میں بھائی جیڑے جنت دے مالک نے ہونا کولو سڑنا ہے جیڑے جنت خود منگ سے ہونا دیا منتا کرنا ہے جنل سمجھ آئیے یار وہ تو بولو نا زندگی دراز ہوئے مالک تھوڑا بچتے رکھن جی بابا میں لکھواری پڑھنا کی میں بھائی جیڑے جنت دے مالک نے ہونا کولو سڑنا ہے جیڑے جنت خود منگ سڑنا ہونا دیا منتا کرنا ہے کر منت بطول دے پترا دی تینو منت کرن دا سوا دے ہوئے فسد رہو مالک تیری نیازہ قبول فرمائیں جیند رہو تو سمجھو جی ہو ملک جی دو چنگا ہوندا جڑے چنگے چنگے سلائیں دے وے چنگے چنگے مشورے دے وے گلا نہ کراں ڈائریکٹ شیر سناواں سر چاؤ تے گل تے پوری توجہ کیویں بھائی اپنے دیا دی بیعت کر کے کی کھٹنے او یارا اینا مر ونجنے تے تینوں نہیں ملنا دوبارہ جی او بھائی سارے قرآن پڑھو ہاتھ علم دی شبی بولو حیدری زندگی دراز ہوئے مالک تون وستے رکھن جی میں لکھواری پڑھنا سناؤ کیوں بھائی اپنے دیا دی بیعت کر کے کی کھٹنے او یارا اینا مر ونجنے تے تینوں نہیں ملنا دوبارہ کر بیعت امام زمانہ دی تینوں بیعت کرن دا سواد آگے جی او پے وستے رو گھر دی مجلس بانی دشیت چادر گل اتنے اج میں نہ کراں تے کتھے جا کے کراں گلا نہیں ڈائریکٹ شیر سناونا ہے جڑے غازی دے نوکر بیٹھو گل میرے اس بندے نال جڑا بندہ ٹکر علی بادشاہ دے وہ تو کھاندا ہے ہر بندے نال میری گل ہی نہیں سر چاہو تے گل تے پوری توجہ کیویں بھائی علی ان ولی اللہ دے دشمن ہو گئے نے ہن چوکے جڑا کرے شاہدا ول مجلس دے وچ کھلو کے جنوں گل چنگی لگی ہے یارو تے بولے کرو نا زندگی دراز ہوئے مالک تھوڑا مستر رکھن جی بابا میں نہ اوکھا نہ بس سناؤ کیوں بھائی علی الولی اللہ دے دشمن ہو گئے نے ہن چوکے جڑا کرے شاہدا ول مجلس دے وچ کھلو کے کر لعنت
ਵਸਦੇ ਰਹੋ, ਤੁਸੀਂ ਜਿੰਦੇ ਰਹੋ। ਹੋ ਗਈ ਮਜਲਿਸ, ਇੱਜ਼ਤ ਵੀ ਬੜੀ ਥੀ ਤੋ ਮੁਸੀਬਤ ਵੀ ਬੜੀ। ਕਈ ਰੋਂਦੇ ਮਰ ਗਏ ਸ਼ਾਹਕੂ, ਕਈ ਰੋਂਦੇ ਮਰ ਵੈਸੇ। ਇੱਕ ਦਾ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਇਹ ਯਾਦ ਨਾ ਜੋ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ, ਅੱਜ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਪਈਏ ਨੋ ਇਮਰਾਨ ਦੀਆਂ ਦੀ, ਜਿਹੜੀ ਘਰ ਤੂੰ ਕਦੀ ਨਹੀਂ ਬਾਹਰ ਆਈ ਮਖਦੂਮਾ ਕੁਲ ਦੁਨੀ। ਕਰ ਲਓ ਮਾਤਮ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਜੀ ਬਾਬਾ। ਅੱਛਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਸਦਕੇ ਵੰਜਾ ਬਈ ਸੈਦ ਜੋ ਹੋਇਓ, ਜੇ ਤਬਾ ਬੰਦੀ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਨੌਕਰਾਂ ਨੌਕਰਾਂ। ਇਹ ਕਮੀਲਿਆ ਦੇ ਨ ਜੈਨੂੰ ਘਰ ਵਿੱਚ ਟੁਰਨ ਦੀ ਡਾ ਨਹੀਂ ਆਂਦੀ ਮਖਦੂਮਾ ਕੁਲ ਨਬੀ। ਇਹਦਾ ਸੀਨਾ ਦੁਖਦਾ ਬੰਦਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਯਾਰ, ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੋ ਹੁਸੈਨ ਦੇ ਅਕਬਰ ਜੀ। ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮਾਤਮ ਕਿਉਂ ਅਦਾ ਕਰਦੇ ਆ ਜੀ। ਜਿਹੜੀ ਘਰ ਤੂੰ ਕਦੀ ਨਾਈ ਬਾਹਰ ਆਈ ਮਖਦੂਮਾ ਕੁਲ ਨਬੀ। ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਜੀ ਲੱਖ ਵਾਰ, ਹਸਨੈਨ ਦੀ ਮਾਂ ਕੋ ਜਾਵੇ ਘਰ ਤਾਈ ਉੱਠਦੀ, ਜਿਹੜੀ ਆਦੀ ਆਈ ਬਾਬਾ ਤੇਰੀ ਰਈਅਤ ਨੇ ਜਰਾਲੀ ਕੀਤਾ ਜ਼ਹਰਾ, ਹੁਣ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਤਸਵੀਰ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ।